استاد کي به ٽنگن جي وچ ۾ آهي. هاڻ استاد تون سياڻو ماڻهو آهين ڀڃي ٻڌاء ته اهو ڇا آهي؟ ها، هي وري ڪهڙي ڳجهارت آ؟ عورت کي به ٽنگن جي وچ ۾ آهي، مرد کي به ٽنگن جي وچ ۾ آهي. ڇڙا هي ڳجهارت آ مشڪري پيو ڪرين ها؟ اي نه نه استاد غلط نه سمجهه ڳجهارت آ ڳجهارت. هي ڳجهارت آ؟ اي ها ها ڳجهارت ته آهي باقي ٻيو ڇا آهي ها؟ واه واه ٻيو عورت کي به ٽنگن جي وچ ۾ آهي مرد کي به ٽنگن جي وچ ۾ آهي. هاڻي ايتري ته مون کي خبر آ عورت جي هٿ ۾ هٿ جي وچ ۾ ته لڪير آهي. هاڻي عورت جي وچ ۾ ڇا آهي اهو بابا ٽنگن جي وچ ۾ گوڏو گوڏو آ ٽنگن جي وچ ۾ منهنجي خيال ۾ گوڏو آ ها. اي نه نه استاد ٽنگن جي وچ ۾ گوڏو به نه آهي اڃا بچي. پوء منهنجي خيال ۾ ٽنگن جي نس وچ ۾ نسون آهن ٽنگن جون ها نس آ منهنجي خيال ۾. اي نه نه استاد نسون به نه آهن اڃا بچي. اڃا بچي اڃا بچي يار. واه واه ٻيو واه سائين واه عورت جي ٽنگن جي وچ ۾ به آهي ۽ وري مرد جي به ٽنگن جي وچ ۾ آهي چئي ٿو مرد جي وچ ۾ به آهي ۽ ڇا آهي اهو وچ ۾ اڙي بابا ٽنگن جي وچ ۾ وارن هي وارن ٻيو ڇا آهي ها وارن منهنجي خيال ۾. اي نه نه استاد ٽنگن جي وچ ۾ وار به ڪونه اٿئي اڃا بچي. پوء پيرن پيرن منهنجي خيال ۾ پيرن جا جوتا آهن مرد کي جوتا آهن ۽ مائي کي سينڊل جوتا آهن منهنجي خيال ۾ ٻيو ڇا آهي جوتا آهن ها. اي نه نه استاد جوتا به ڪونه اٿئي اڃا بچي. ها اڃا بچي اڃا بچي يار اڃا بس ڀڃي ڏي خبر پئي هي ٽنگن جي وچ ۾ آهي ڇا آهي ڇا آهي ٽنگن جي وچ ۾ ها. ٺيڪ آهي نه مڙس سائين ڀلو ڳجهار ته ڀڃندو ڄئين. او ڀيڻا چريا عورت ۽ مرد جي ٽنگن جي وچ ۾ اهو اٿئي مفاصلو مفاصلو ايتري به خبر ڪانه اٿئي. اڙي ها يار واقعي واقعي عورت ۽ مرد جي ٽنگن جي وچ ۾ مفاصلو آهي مفاصلو آهي ها ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين به نه هجي.